بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على المرسلين في درس جديد من قناة الرحمن الرحيم. اليوم غنكملو البارتي الثانية تاع لو بلوك اوريكولو فونتريكولار دو دوزيام دوغري موبيتس 2 بارتي 2. بون نكملو في لو بلوك اوريكولو فونتريكولار موبيتس 2 تاعنا، بس قبل هذا نديرو تذكير. خي كل مرة نديرو تذكير. لو بلوك اوريكولو فونتريكولار دو دوزيام دوغري قالك اون ديستين دو تيب لو بلوك اوريكولو فونتريكولار دوزيام دوغري موبيتس 2 موبيتس دوزيام دوغري موبيتس اللي هو قلنا واسمو لا فينومين ولا لا بيريود تاع وينك باغ، واللي هي سميناها وينك باغ. هذا قلنا وين ما تكون عندنا لا فينومين تاع لو بيتا بلوكون، تكون عندنا اختفاء تاع لو كومبلكس كياراس كي تجي لون دو بي ما يكونش عندنا كياراس. هذه هي لا فينومين تاع وينك باغ. هذا يقولك في موبيتس أنا مراجعة بركا اللي كوريسبوندون à l'allongement progressif de la conduction auriculo-ventriculaire au niveau le nez auriculo-ventriculaire، ومنه لي كياراس تاعنا راهم يكونوا يقولك la conduction au niveau auriculo-ventriculaire. يقولك le sujet تاعنا il se traduit par un allongement progressif de l'espace PR jusqu'à que c'est un long de P arrivé en période réfractaire de l'union auriculo-ventriculaire et se soit bloqué. وهذه هي la phénomène de Wink-Bach. اللي هنا اسمها وهنا اسمه هنا. يقولك بويس لا ريالونجمون بروغريسيف دو لا بي ار اكسيتيرا. تعاود هذه لا سيكل، وهذه هي لا بيريود تاع وينك باخ. هذا ولا اسمها لا فينومين دو وينك باخ. يقولك لي زانترفال بي ار ار نو سو با كونستون ومنه لو ريتم ماهوش ريغولي. قالك الي كوريسبوندون اون اتنت نيدال افيك ان برونوستيك فافورابل اكسيتيرا. دوكا راح نروحو للبلوك اوريكولو فونتريكولار تاعنا اللي هو لو موبيتس 2 واللي شرحناه في الفيديو اللي فات، وكان البارتي الثانيه تاعو. شوفوا تعريف اخرى ولا سيجي. قالك الي كوريسبوندون ان بلوكاج كومبلي. حذاري راهو كاين حاجه يسمى ان بلوكاج كومبلي. قالك انترميتون، هذه هي انترميتون غير متوقع à la conduction auriculo-ventriculaire en rapport avec un atteinte de la faisceau de His. خلاص عندنا مشكل في الفيسو دو هيس. تسمى هذا هو الفرق بين موبيتس 2 وموبيتس 1. موبيتس 1 عندنا المشكل راهو لو نيفو اوريكولو فونتريكولار، بس في بلوك اوريكولو موبيتس 2 لاتنت راهي تكون في الفيسو دو هيس، منه بلوك هيسيان او اوديسي دو اوديسي. تسمى بلوك انفرا هيسيان ولا بلوك هيسيان. المهم مشكلة في الفيسو دو هيس ولا لي فيسو دو بيريكيسيان اكسي. تسمى ملخص. Elle se traduit le sujet par un nom de P non suivi par un complexe كياراس. هذه هي اللي يسمها لو بلوكاج كومبلي. وين ما تسمى يكون الحالة طبيعي بعدا اب تجي بلوكاج كومبلي. سيت ان اون دو بي اي بلوكي بور 3 ان اون دو بي. كل مرة كيفاه كيقولك ان بارل دونك 3 على 1. واش معناتها؟ يقولك عندك تسمى كي تجي تحسب 3 انون دو بي تلقى زوج نورمال والاخرى انورمال. الاخرى اللي هي انورمال تكون مبلوكيا. قالك سي انون دو بي بلوكي بور ان 4 اون دو بي اون بارل ان بلوكاج 4 ان. لو بلوكاج 4 ان واش معناتو؟ انا هنا لو بلوكاج 4 ان واش معناتو؟ معناتو كي تجي تحسب 4 انون دو بي تلقى 3 نورمال والرابعه راهي انون دو بي بلوكاج. Il s'agit donc d'un bloc infranodal hissien ou infrahissien avec un pronostic potentiellement grave. تسمى راهو خطير. نكملو. وهذا لو بلوك 2 على 1 في الفيديو الجاي ان شاء الله. نجيو تعريفات اخرى. رانا لحقنا هنا في التعريف تاعنا. يقولك لو بلوك اوريكولو فونتريكولار دوزيام دوغري موبيتس 2 راهو الانترفال بي ار تاعنا راهو يكون كونستون افيك ان بلوكاج انيبوني غير متوقع دو لون دو بي. نكملو. بالعربية كما شفنا بالعربية. دوكا نروحو ديريكتومون بالعربية. إحصاء الدرجة الثانية من نوع موبيتس 2. قولك وهو انقطاع منتظم في نقل الإشارة، حيث تقطع الإشارة في كل ثاني مرة أو في كل ثالث مرة أو هكذا. كيكون في كل ثانية مرة معناته البلوكاج 2 على 1. كيكون كل ثالث مرة معناته البلوكاج 3 وهكذا. يقولك وفي نفس الوقت الذي يكون فيه الطول بي ار طبيعيا. حذاري لو بي ار راهو يكون كونستون، قادر يكون طبيعي ولا قادر يكون لون. المهم في الحالات النورمال او الفريكون راهو يكون البي ار طبيعي. حذاري. بصح في الاخرين باثولوجي يكون عادي. نكملو. هنا تعريف اخر تاع موبيتس 2. يقولك لو بلوكاج كومبلي انوبوني غير متوقع d'un allongement de P sans allongement de PR. حذاري أو يكون sans allongement de PR ومنه البي ار يكون كونستون ويكون نورمال.
شفتوا كل مرة لقاو تعريف ونطيحو في المليح. pouvant survenir de manière aléatoire ou régulière. هذه عرفناها. نروح كملو توجور في البلان تاعنا لو بلوك اوريكولو فونتريكولار دو دوزيام دوغري. دوكا رانا لحقنا هنا لو بلوك اوريكولو فونتريكولار دو دوزيام دوغري موبيتس 2. يقولك لو بلوك اوريكولو فونتريكولار دوزيام دوغري موبيتس 2 قالك appartient moins fréquent que les précédents. Les فاتو généralement les impliquent un cardiopathie sous. يقولك هذا ce type de bloc artério-ventriculaire caractérisé par la présence d'un blocage soudain de la conduction AV sans que quelqu'un allongement de l'intervalle PR précédent existe. Sur le ECG, on observe un onde de P bloqué entouré par l'intervalle PR. Les caractéristiques تاعك تلقى l'onde de P تاعنا قادر bloqué. entouré par l'intervalle PR entirant et postérieur dans la durée équivalente. C'est l'intervalle PR تاعنا يكون régulier. quand l'intervalle RR qui comprend un onde de P bloquant est identique aux deux l'intervalle RR précédent. C'est-à-dire que le blocage يكون 2 على 1 ولا يكون 3 على 1. المهم toujours يكون l'intervalle تاعنا RR اللي هو les complexes qui comprend l'onde de P bloquant est identique. Que les complexes KRS ont des caractères normaux en l'absence de quelque autre altération. نكملو عندنا لو سي جي تاعنا كيكون نزوميو le bloc auriculo-ventriculaire du deuxième degré موبيتس 2. واش يقولك l'intervalle RR constant avec un onde de P non constant. ويكون l'intervalle PR ويكون normal dernier battement avec une conduction AV. كيما هنا عطاك لو بلوكاج تاعنا 2 1 معناته كل تلقى اون دو بي نورمال الثانيه تكون بلوكون. تجي لون دو بي نورمال لون دو بي نورمال لون دو بي نورمال بعد تلقى لون دو بي بلوكون. تسمى هنا غلط نورمالمون يكتب لك البلوكاج هنا تيب دو بلوكاج 4 1 غلط. باش يكتب 4 1 تكتب 2 نورمالمون يكتب 4. يكونوا هنا الانترفال بي ار راهم يكونوا نورمال. تسمى يكونوا ما بين لي زانترفال بي ار تاعنا يكونوا ما بين 0.12 سكوند اي 0.20 سكوند. هنا عطاك بيتا بلوكون ياه 2 1 هنا. تسمى ما نشوفوش لهادو. عفوا راني غلط هنا كيكون 2 1 ما تشوفوش لهادو. شوفوا هنا تكون عندها بيتا بلوكون بعد تكون بيتا لون دو بي نورمال بعدا لون دو بي بلوكون لون دو بي نورمال لون دو بي بلوكون اكسيتيرا. هذه هي 2 1. عفوا نكملو. دوكا نروحو لي ECG كيما هنا لو بلوك اوريكولو فونتريكولار دو بروميير دوغري. يقولك لو بي ار allongé est constant, le QRS régulier, le bloc auriculo-ventriculaire du deuxième degré موبيتس A عندنا allongement de PR progressivement et QRS irrégulier. ودوكا راح نشوفو le bloc auriculo-ventriculaire du deuxième degré موبيتس 2 وين يكون le PR constant et normal que le QRS irrégulier. دوك نشوفوه لو بلوك اوريكولو-فونتريكولار تاعنا اللي كنا نهضرو عليه دو دوزيام دوغري موبيتس 2 لي بي ار يكون كونستون ويكون تاني نورمال سيتادير كي تجي تحسب الانترفال بي ار تاعنا تلقاه من 0.12 حتى 0.20 ما يفوتش. ولي كي ار اس تاعنا يكونوا ايريغولي كيما رانا نشوف رسم هذا تثبت مليح روك دوك تلقاها. بالنسبه لهادو ولا الفيديوهات الجايين ان شاء الله نروحو دوكا ليك لو سي جي. بون هذا نورمالمون شفناه لو بلوكاج كيكون 2 على 1. لو بلوكاج كيكون 2 على 1 جمعتها تكون عندنا ان اون دو بي نورمال. متشوفوش الزرق خاطينا وخاطينا. شوفوا الاحمر لو بلوكاج 2 1 واش معناتو كي تحسب كل جوج اون دو بي تلقى وحده فيهم اون دو بي بلوكون. اون دو بي بلوكون بعد تلقى اون دو بي نورمال اون دو بي بلوكون بعد تلقى اون دو بي نورمال لو لاكس اون دو بي نورمال اون دو بي بلوكون. هذا مكان نزيدو نشوفو واحد. سيتشو
هاو لو سيجي هذا اللي فوق. ها موبيتستو تاعنا دوزيام دوغري. باش نزوميو باش تشوف. بون كي نجيو المثال هذا تاع لو موبيتستو تاع دوزيام دوغري ف لو بلوك اوريكولو فونتريكولار تاعنا، يقولك الانترفال بي ار تاعنا راهو يكون كونستون، زيد تقاطع انترميتون يقولك لي كومبلكس كي راس دروبد، زيد يوزلي سيكل اوف. ها قادر تكون عندنا تاع البلوك 3 على 1 ولا 4 على 1. لو بي واف لي هو موجة كيما هنا عندنا لو بي بلوكون لي بي عادي يعمل جي كومبلكس كي راس ستا. عندنا انون دو بي، انون دو بي بعدا كومبلكس كي راس تسمى عادي، بعدا انون دو بي بعدا جا كومبلكس كي راس، بعدا جات اوب انون دو بي بلوكون. ومن هنا واش عندنا 3 على 1. ها لو بلوك 3 على 1 اللي هو او يجي هنا. من بعد هنا واش عندنا انون دو بي عادي بعدا كومبلكس كي راس، انون دو بي كومبلكس كي راس، انون دو بي كومبلكس كي راس. هنا انون دو بي بعدا انون دو بي تسمى هذه انون دو بي بلوكون. ومن هنا واش عندنا 3 1 اكسيتيرا اكسيتيرا. نروحو شو سيجي واحد. هاو عندنا لو سيجي هذا. سيجي واش يقولك second degree of a block mobiles to the p wave r at constant rate. There is not prolongation of the pr interval. The rr interval before the dropped base are constant. هاك هو. عندنا هنا انون دو بي، انون دو بي تسمى هذه انون دو بي بلوكون، انون دو بي بعدا كومبلكس كي راس، انون دو بي كومبلكس كي راس، انون دو بي بلوكون. ومن هنا واش عندنا 3 على 1 اكسيتيرا اكسيتيرا. بعدا هنا عندنا انون دو بي بلوكون، بعدا هنا انون دو بي بلوكون، بعدا هنا تجي انون دو بي نورمال. شتو كيفاه ومشكل كيما هنا مثلا. تشوف كيما هنا مثلا تبدا تحسب منها انون دو بي اللي هي 1 عادي، بعدا هنا انون دو بي 2 راهي عادي، بعدا انون دو بي 3 راهي بلوكون، والكات راهي بلوكون، والسانك راهي نورمال. واش نقولو؟ تسمى الحساب راهو يبدا من الواحد حتى الكات. واش نقولو عندنا البلوكاج تاعنا برك كيفاه البلوكاج. نكتبوه بالاسود البلوكاج نتاعنا. نقولو عندنا قداه الاوند عندنا 4 1 2 3 4 سلاش قداه سلاش 2 كي كل ما تحسب 4 تلقى زوج بلوكون. هذه واش معناها. والسلام عليكم ورحمة الله وبركاته. اذا كان اي خطأ في الفيديو ولا فنرجع التعليق. المهم الفيديو الجاي نكملو افي بلوك دوغري 2 على 1. والسلام عليكم ورحمة الله وبركاته.